سلام تعنا بالليل زخبركم تخطاتلتي تلفزيون دمص ويانة تجراي نتخطلتي هايمانوت كريستنا بملقهم انكو عنب على تنسائي ابتحكم كنب النفوتهم نايلو مزينا ناون بزينا عوتاتنا كنجمر ابزقنا ابستفلاليو جنبارات مريت تجراي زقبرو زلوم وررتي حيلتات فاشستي ابي احمدن عسوب وراري سراويت والقملخ اساس افورقن اتا زلمدوات في جغنا سراويت تجراي رخيبهم اللوم كاب أولان وقرون تأخاخبهم نابس اللوح زتن كساقسات سلائي بجغنا سراويت تقرينا تزبيتو آدداموتن مقصلتن كوين اللهم معذن كمين نزبل ملوء حبريتام وكلنا كاب حرام ريت كم سعك أربعيوم دراتو مكانايزرون قدر سراويتن ببعلاتهم مقوة ذلو سلائين نسل سراويت تقري في تنفيت عبدالقاتم اللهم قنبارات تسحيت قبل بذي مخالو أبا صحتيك أبي ساية تسفع تسميت اللهم قبل من كسر سراويت تقري نسعاد غلو كابتات معلتو خرب دب كاب معل كسر عبدي وعنون زي قبرون سرحيت قيري عوت رخيبه بمبان بني حاسس عوت حدر ذلو سلائين أطم سراويت تقري القاتم اللهم قنبارات قن اتم عوتاتن مستنكراو في تعامتاتن بمن مستنكرات جينا سراويت تقري يوم أبغى أبى بركز ولا جمبارات أبى مريت تقرأ يتقبل ذلوا حالتات فايش تعبي أحمدن سراويتول كامل أخي سياسة فوركن تعرض لما دوات استعد سراويت تقرأ رخيبهم معلوم كابي ميازيا إنسان حدن كابي إنسان كل الثاني كل تشحن عشر سنة عام تمرت كابي أقلع وقروط عقاقبون عم فتسل حذعنا استنكس عصي حين سلعين بعد تأخر تحسون خالف تلقى قامي ستنفاتكوا أنت قبلهم تحسوا كي قبله بجينا سراويت تقرأ يتزاويتو موتو قصروا النبرتون راح ريحوا ونيقوا تفيهون نحويت كهدم تقدير يوم عظيم كتل برقيت مرحيز نبريش عليك عن قدا حويسو يبتميتن تيت عن أولاد سراويت أبي حمد انتغطلوا 385 دماغ وصلات كويلهم يوم كابزيم صوت صغي 3 أولاد والكملاخي أبي حمد ون تماريخهم يوم عظيم شو من تشحن 404 شدشتن تايتن شدشت عفو مزكاتة حدا برين كل 8 صروش وحتى كازنا هذا سنايبر بركز ولو كلاشناتن أيت كلاشناتن قال أوت تفكرتن بركز ولو أرتاتن عبء تحت قوة السراوي التجاري وإلى منهم غالي عم فتمت كعتيك قبل سنة حي سلاون وما صار أدل قتمو كمل ما دو عبد ما وإلى لهم أتيف عم فت حوزين نغابي عبودا عند أساس دو حي سلاين كلهم من قدتاتن أنباتاتن تجاري زي سعنن لا يبصر قبلو بتاع الناس رغبة عوض حفظ لو التجاري حر يجرو دستيقو واجو هبولهم طلعي جنا جولا مرسي سراوي التجاري مستمعن أتخابي بسراوي التجاري ستحب مخانو من صلتان خدمات جملا تخون هذا من دار كبير قاشمتهم من سراوي التجاري 40 شو حتى عملات سراوي التجاري تقتلوا 3 شدشتن دمار وصلات كوينهم يوم أبزعدوج تعبير سراي سنايبر حويسو كلاشناتن أيتن راديو ركبن تماريخهم أبدا تحتوي سرجنا سراوي التجاري وإلى ملهم عظيم الدراسات وصورته إلى بزي حلو دبدبات عصرح سميرو بقول لما داي أبى كسرة ذو عليه فتنة متكعتي سلاين كلهم فتناتو نملو فشلن تخون أتي في تنفيذ بعمل سراوي التجاري بحيث دما عيت هدم زلت أي تمرحتو كله رسب السراوي تعظيم من تمزوت دما نايس بالمكان عند قدروا كابتن بار كروح وعلم يوم كافي نقضي الجنة صنعات حرانة سراوي التجاري إسرائيل ذلوا مستنكروا قيام علت المقوات عوتات الناس مزقبوا مساي تسفع عو التجاري كربا مخانو يملاختن علوم نيدن فان التجاري طوال الأسباب كاب حرام التجاري علواتنا نحن نتنان بقل صنام التجاري تسعر بتمساسالي جغنا سراويت تግራይ ኣብ ከባቢታት ራሕያን ወርቅ ኣምባን ብዝወሰዶ በርቃው መጥቃዕትታት ልዕሊ 2500 ሰራዊት ፋሽስቲ አቢ ኣሕመድን ዕሱብ ወራሪ ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቅን ሞትን ቁስልን ኮይኑሎም ናይዚ ሙሉእ ሓበሬታውን መሰርሕትና ዳሞራ ያሕያ ካብ ሓራ መሬት ከም ስዕ ቀርቦዩ ጅግና ሰራዊት ትግራይ ኣብ ከባቢታት ራሕያን ወርቅ ኣምባን ብዝወሰዶም በርቃው መጥቃዕትታት لا خلت تشحن حموش تميتن فاشيست سراويت أبي أحمدن بعدوي ورا السراويت إساسن موتن قسلون كوينهم سراويت تجراي أب كل متى يكون منوم بزفتروا الرجل والتعدل وعظمي فتاوي تقسم البساتيو أب صلاة دمار رعرن شبران نجس مهلو بأندبتهم يقلسوا اللوم سراويت تجراي أب شاف تجراي أب اللعن ورا ارتيز عرفو ذلو دم ساساي متكاتي أبز سمون زون أحيلو كثير لهم بمسألة ذي السلام يازيا أو ورقة عدوى راهيا أبز بها الفولي كبابين بفولي
أبلغ لي وررت وتهدرات والكاملاخي سرعات إساس بزوصلو هندبتاوي نايدبيا متكعتين 310 وررت وتهدرات شعبيان تموتم 488 دما قصيلو ملوم أبزناي دبيا متكعتين بعداوي وراري سراويت إساس ملو معلت النات ملالسم نقرات كغير تفتنون أبلغ الرئيسة تاب مدر دار وصا زسيدو نقريلن بالتمساسل زينام أسران حدن ميازيا أولدا وركامبام لا علين تحتاي بسكن أبز بال سوي كوابي أبز نبر حيار وقدمام كاب كفلا سراوي ثلاثا حدن فاشيست أبي أحمد قدامي قال أي رابع عين برجيدات بملو عقمن زتساتفان تخون 400 أسران عصبات ميتم 600 أسران حدن دما قصيلهم اللوم أبزوق حانت زو عسران سلستن 200 شوعاتن روكيت تقاتلهم يوم أبكرت يوم وقعت بأمعي زو تصرو كللتن مأخلوتن برتاتون أبكيت سراوي تقاي أتيوم اللوم وكيل دمسويانة تقاي كاب حرامري تقاي دامورا يحيام حالواتنان دحننتنان بقصمنا تقاي تسعر خبر وزمانا ورجع زي سكالو دموغي تاريخنا ودموغي حبرنا زي حاسس بزلولو حالواتنان دحننتنان بقلص أمن قلزمنا زي يطوى بحايلي من قد نتقلقم عنا صبرو ببلحات نصبرو بعقلي نابو خالقوت زيناتاتنا كنسقر لو ما أنت زخبر زلوا بعالة تنسعي أب تقرأي زلوا كريستيانة تجارم أب تحتي ورا فاشستي أبي أحمد ملافنتو حيلتات وررتن بمخان أب أزيو كبير كنتات كوينوم يوم زبعلو زلهم مرحت هايمانوت أرثوذكس كاثوليكن وين قلاوين تقرأي نبعالة تنسعي عمل كيتهم ملق تزحلفون تخون إزوم مرحتي هايمانوت كريستيانة تجارو مسعي بروه زمن تقرأي إن قامتهم بعالة تنسعي بتصفات مليوم كخبرو كم زقباء معيدهم اللهم نزهوكات زي حالفو سلام نرخوالو እግዚአብሔር ከምጻልና ስለዝኾነ ንዑውን ምስ እግዚአብሔር ኮይኖም ዝቃለሱን ጸላቶም ዝከላኸሉን ደቅና ኣብ ሜዳ ክንዲ ሰላም ህይወታቶም እናገበሩ ንህዝቦም ሰላም ንኽረኽቡ ዝጽዕሩ ስለዘለዉ صباح نقول عب حزبنا السلام وريدو اتهزبي بسلام نخبرلو مس حزبنا خوي الناس بسلام نخبرلو زعود عمت زي زمص خمخانو بتسفى نصبع خبراتكم من زتفتوخاتكم من حزب كريستيان ابوشتي غواهن ጭንቅን መከራን ኮይነኻ ምስ አምላኽካ ኩሉ ዝግባእ ርክብን መንፈሳዊ ህይወትን እምነትን ክትንከርን ክሰጥምን እዩ ዘለዎ በዚህ መሰረት ኣብዛሃለና ንሃሉ ኣብ ዓዲ ይኹን ካብ ዓዲ ወፃኢ ከምኡውን ካብቲ ትፈትዎ መረበትኩምን ገዛውትኩምን ተፈናቒልኩም ኣብ ዘለኹምሉ ጭንቀት ይኹን ፀበባ እንተበዝሐ ስደት ይኹን ጥምየት እንተበርትዐ ንበዓል ትንሳኤ ብፍሉይ መንፈሳውነት ብጸሎትን ምህለላን ካብ ምብዓል ዝኽልክለና ሓይሊ ከም ዘየለ ፈሊጥና ብፍሉይ እምነትን መንፈሳውነትን ክነብዕሎ ይግባእ ምንም ሽግር መኸራ ስቃይ ኣብ ዘለዎ ሰዓታት ይኹን ዳ እምበር ነቲ ክርስቶስ ንኹሉ ሽግርና መኸራናን ኣብ መስቀል ብሞቱ ስዒሩ ከም ዝተዓወተ ከም ዝሰዓሮን ሞትን መከራን ስዒርና ናብ ሓድሽ ምዕራፍ ክንኣቱ በዛ ሓድሽ ፋሲካ ንምነ ሕጂውን ንህዝቢ ትግራይ ንኹሉ ፈተውቲ ትግራይ ናይ ምሕላፍ ናይ ትንሳኤ ናይ ሰላምን ረሃዋን ዘመን ክመጽእ ይምነ ናይ ይሁዳ ዘመን ናይ ቀያፋ ዘመን ሓሊፉ ሓድሽ ናይ ዳግም ዘመነ ተሓድሶ ክኸውን ንምነ بتوسخي اتوم مرحتي هايمانوت كم تزصنحتو فيت حزب تግራይ ምእመናን ነቶም ኣብ ኣጸጋሚ ኩነታት ዘለው ወገናት እና ሓሰቡን ካብታ ዘላቶም እና ካፍሉን በዓለ ትንሳኤን ከኽብሩ ጸዊዖም እዮም ታብ ሰማያት ወሪዱ ታብ ቅድስት ድንግል ማርያም ተወሊዱ ናይ ድሕነት
ስራሕ ሰሪሑ እቲ ተሳቂሙ ነበረ ዲያብሎስ ኣሲሩ ኣዳም ምስ ደቁ ኩሉ ነፃ ኣውፅይዎ ነፃ ከውፅኦም እንተሎ ቅድሚኡ ዝነበረ መከራ ስቃይ ወሰነ ይነበሮን ሕጂ እውን ድሕሪ እዚ መከራ እዚ ሰላም ክንረክብ ኢና ነፃነት ክንረክብ ኢና ተስፋ ክንረክብ ኢና ኢልና ምስ እግዚኣብሔር ኮይና ዝጠመዩ እናመገብና ዝዓረቁ እናኸደና ዝሓዘኑ እናናዘዝና ዝተጨነቁ እናረጋጋእና ክንፅበ ይግባእ ፋሲካ መድኃኒና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ካብ ሞት ናብ ህይወት ካብ ጸልማት ናብ ብርሃን ካብ ጭንቀት ናብ ረሃዋ ተሳጊሩ ተስፋ ከም ዘለና ዘረጋገጸልና ናይ ተስፋ በዓል ስለ ዝኾነ ብተስፋ ተመሊእና ብሓጎስን ብምስጋናን ብእምነትን ነብዕሎ ብዙይ ድማ ፋሲካ ናይ ሕብረትን ናይ ሓድነትን ናይ ተስፋ በዓል ስለ ዝኾነ ነቶም ተስፋ ንዝቆረጹ ተስፋ ክንኮኖም ምስቶም ዝሰኣኑ ዘለና ተኻፊልና ብሓደ ክንሕልፎ ነቶም ዝጸልመቶም ብርሃን ክንኮነሎም ከምኡ ድማ ነቶም ዝጸመዮም ብጾት ክንኮኖም ይግባእ ህዝቢ ትግራይ ከምቲ ልማድካ ምንም እኳ እንተዘይሃለወካ ተኻፊልካ ምስቲ መጪ ዘሎ ሽግርን መኸራን ክትሓልፎ ንላወ ንሕና እውን ዓለም ለኸ ተጋሩ ወንጌላውያን ኣመንቲ ክርስቲያን ብቓል ጥራሕ ዘይኮነ በተግባር ኣብ ጎንኹም ኣለና ንብል ኣምላኽ ሰማይ ንትግራይ ይባረኽ ትግራይ ናብ ፍሽኽታ ትመለስ ዓወት ንህዝቢ ትግራይ ህዝቢ ትግራይ ኣብ ውራይ ልምዓቱ እናሃለወ ከንጽትዎ ንዝመጹ ሓይልታት መኪቱ ህላውንኡ ከረጋግጽ ከም ዝኽኣለ ተጋዳላይ ኣብርሃ ተስፋይ ድንኩል ገሊጾም ኣለዉ ሙሉእ ሓበሬታ ወኪልና ካብ ሓራ መሬት ከም ዝስዕበ ወዲድዎሎ ተጋዳላይ ኣብርሃ ድንኩል ነቲ ህዝብን ሓይልታት ምክልኻል ትግራይን ኣብዚ ሓሰብዎ እዋን ብሸርሕን ምስ መላፍንቲ ሓይልታትን ኮይኖም ከጽንትዎን ዝሃቀኑ ጸላእቱ መኪቱ ኢሉኑ ኣብ ምርጋጽን ጸላእቱ ኣብ ምሕፋርን ዘረኣዮ ጀግንነት መናእሰይ ትግራይ ኣብ ህድገን ውሽጢ ዓድን ዘሎ ኩሉ ትግራዋይን ፈታዊ ትግራይን ተዋዲዶም ኣንጻር ህላውኦም ንዝተሃንደዱ ሓይልታት መኪቶም ህልውንኦም ናይ ዘረጋገጽሉ ምስጢር ጅግንነት ኣብ ዝገለጸሉ እዋን እዩ ላዕለዋይ ወተሃደራዊ ኣዛዚ ሰራዊት ትግራይ ተጋዳላይ ኣብርሃ ድንኩል ከም ዝበሎ ጠላእቲ ህዝቢ ትግራይ ከምቲ ዝሓሰብዎ እኮ ይኮነሎም ውግእ ከፊቶም ዝተሰዓሩሉን ብኣንጻሩ ድማ ህዝቢ ትግራይ ከም ሓደ ሰሚሩ ነዚኦም ምምካቱን ዘሎ ኣፈላላይ ኣብ ምውናን ሓቀኛ ዓላማ ከም ዝምስረት ኣረዲኡ ውግእ ክትስዕር ተኮይንካ ሓቀኛ ዓላማ ክህልወካ ኣለዎ ነቲ ሓቀኛ ዓላማ ከፈጽም ዝኽእል ተወደበ ሓይሊ እውን ክህልወካ ኣለዎ ንዑ ከፈጽም ዝኽእል ዕጥቂ እውን ክህልወካ ኣለዎ ሕዚ ኣብ ትግራይ ፖሊስ እዩ ነይርዎ ንውግእ ዘይተዳለወ ግን ፖሊስ እዩ ነይርዎ ብዝኾነ ኮይኑ ግን ኣብ ናይ ህልውንኡ ጉዳይ ብዙሓዞ ተዋጊኡ ናይ መጀመርያ ዝነበረ ከቢድ ወራር ክምክቶ ክኢሉ እዩ በዝሒ ዕጥቅን ሰራዊትን ዘይኮነስ ፖለቲካዊ ዕላማ ከም ዝስዕር ዝገለጸ ተጋዳላይ ኣብርሃ ድንኩል እዚ ጽንዓት ዕላማን ጽሩይ መስመርን ንደርጊ ኣብ ምድምሳት ተጠቐምናሉ እዩ ክብል እውን ገሊጽዎም በዝሒ ዕጥቂ በዝሒ ሰራዊት ዘይኮነስ ፖለቲካዊ ዕላማ ክህልወካ ኣለዎ ክትኣምነሉ ኣለካ ኣሚንካ መስዋዕቲ ክትከፍል ኣለካ እቲ ዕላማ እቲ ሓቀኛ ዕላማ በዚ ሒዝካ ትበዝሕ ሓይልን በዝሒ ዕጥቅን ክትስዕሮ ከም ትኽእል ብደንቢ ኢና ንፈልጥ ካብኡ ንፈልጦ ኢና ተማሂርና ኢና ካብኡ ጥራሕ ዘይኮነስ ብተግባር ደርጊ ስዒድና ኣለና ሕዚ እውን ተመሳሳሊ እቶም ዘለው ነቲ ውግእ ዝመርሑ ኣብኡ ዝነበሩ እዮም እና በዚ መንገዲ እዚ ኣብ መጀመርያ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተኣወጀ ውግእ በዚ ደረጃ እዚ ክንምክቶ ክኢልና ኢና ጅግና ሰራዊት ትግራይ ካብ ግዘ ናብ ግዘ ኣዕሪ እንዳጠንከረ ጠላእቱ እንዳሕፈረን ዝኸደሉ ዘሎን እቶም ጠላእቱ እውን ከቢድ ክሳራ ምስ በፅሖም ካልኦት ዝራያት ዓዲሞም ዘካይድዎ ዘለው ውግእ መሕፈሪ እዩ ክብል ገሊፅዎ ኣሎም ከቢድ ክሳራ በፂሕዎም ብዓለም ክኢሎም ዘይኮኑ ዝዋግኡ ዘለውስ
ካልኦት ወረርቲ ሓይልታት ከም ሃገር ምሳሌ ከም ናይ ኢሳያስ ሓይሊ ሓዊሶም ዝውጋግኡ ዘለዋ እዚ ምሕፈሪ ኢና ሓደ ክልል ትግራይ ኣካል ኢትዮጵያ እያ ኣካል ናይ ኢትዮጵያ ህዝቢ እዩ ግን ከም ህዝቢ ክጠፍእ ክሓስቡ እንተለዉ ከም ህዝቢ ትካላት ከዓን ከም ህዝቢ ዝግልገለሎም ቤት ትምህርትታት ሆስፒታላት መንገድታት ኩሉ ከዓኑ ክውስኑ እንተለዉ በይኖም ዘይኮነስ ካሊእ ወራሪ ሓይሊ እውን ሓዊሶም ይገብርዎ ስለ ዘለዉ እዚ ኣብ ናይ ኢትዮጵያ ታሪክ ተራእዩ ዘይፈልጥ እዩ እቶም ቀደም ዝነበሩ ናይ ትምክሕቲ ወረርቲ ይኹኑ ካልኦት በዚ ናይ ሕዚ ዝግለጽ ዘሎ ደረጃ ኣይኮነን ኣካይዶም ወራሪ ሓይሊ ሓደ ይኹን ዕላሙ ግን ካሊእ ወራሪ ሓይሊ እቲኻ ናይ ባዕልኻ ህዝቢ ክትወርር እዚ ናይ መጀመርያ እዩ እዚ ከዓ ብዓለም እውን ዓብዪ ምድንጋር ዘለዎ እዩ እቶም ማሪኽና ንረኽቦም ትውግእ ዓላማ የብሉን ይብሉ ንዋጋ ኣይንፈልጥን ድሌት እውን የብልናን እዮም ዝብሉ ኣብዚ ሕዚ እዋን ሓይሊ ጸላኢ እንዳተዳኸመ ከም ዝርከብ ዝገለጸ ተጋዳላይ ኣብርሃ ድንኩል ሞራሎም ባይታ ዘዊጡ ከም ዘሎ እዩ ኣረዲኡ እቲ ህዝቢ ኣብ ጎኒ መንግስቲ ትግራይን ኣብ ጎኒ ናይ ትግራይ መከላኸሊ ሓይልን ኮይኑ ዘለዎ ዕጥቂ ዝሓዞ መሳርሒ ጸላኢ ይዋግእ ኣሎ እቲ ባዕሉ ናይ ትግራይ መከላኸሊ ሓይሊ እውን ብበዝሒ ብዕጥቂ ባዕሉ እዩ ፅቡቅ ኮይኑ እዚ ድማ ሓደ እቲ ዓብዪ ዓወት ተባሂሉ ዝንብነብ እዩ ካብኡ ኣብ ጸላኢ ዝነበሩ ዕጥቅታት እውን ብጣዕሚ ብዙሓት እዮም ተባሂሉ ዝተዓፀናዮ ዘለና ዓጥቂ እውን ካብ ጸላኢ ዘምፃናዮ እዩ ካብ ጸላኢ ዝማርኽናዮ እዩ ትግራይ ፖሊስ ክላሽን እዩ ነይርዋ ሕዚ ግን ብዙሕ ዕጥቅታት ተዓፂና ኣለና ጸላኢ እውን በብኸባቢኡ ንድምስስ ኣለና እሶም ይርድኦም ከም ሚድያ ቀሪቦም ዝሕስብዎ ያው ንዝተወሰነ ግዜ ከዳናግር ይኽእል እዩ በዓል ሰራዊት ግን ይምስክር ስለ ዘሎ እዚ እቲ ዘመዝገብናዮ ዓወት ዓብዪ እዩ ብሕቡር ቅልጽም ሰራዊትን ህዝብን ትግራይ ኣብ ልዕሊ ጸላኢ ካብ ግዜ ናብ ግዜ ሰፍ ዘይብል ሰብኣውን ነዋታውን ክሰራታት ይበፅሕ ከም ዘለውን ሓቢሮሎም ትግራይ ኣብ ዝሓፀረ እዋን ካብዞም ኣርሜናውያን ወረርቲ ሓራ ንምውፃእን ባህጊ ህዝቢ ትግራይ ንምግሃድን ድልውነት ሰራዊት ትግራይ ኣብ ዝለዓለ ብርኪ ምብፅሕ እውን ተዛሪቦሎም ኣብ ሓፂር ግዜ ክንዕወት ኢና እዚኦም ዕላማ ስለ ዘይብሎም ወይ ክሰርቅዮም መፅኦም ህዝበ ይድግፎምን ሞራል የብሎም ክብልያ እንተለና በብግዚኡ ሞራሎም ዝድኸሙ ንመን ኢሎም እዮም ክሞቱ ህይወትካ ክትሕልፈሉ ትኽእል ዓላት ኣለካ ክትሞት ኣይትኽእል ህይወትካ ክትበይ ትኽእል ጸላእትና ካብ ግዜ ናብ ግዜ ሞራሎም እናቐነሱ እናተደኸሙ ይኸዱ ስለ ዘለዉ ህዝቢ ትግራይ ነፃ ክወፅእ ኢልና ኣሚንና ከም ንወፅእ እውን ርግፀኛ ኮይና ኢና ንኸድ ዘለና ማለት እዩ ጸላኢ ናይ ምውጋዕ ዓቕምን ሞራልን ከም ዘይብሉ ዝገለጸ ተጋዳላይ ኣብርሃ ድንኩል ዘይተዓወቱ እንዳሃለዉ ከም ዝተዓወተ ምሲሎም ዝነዝሕዎ ሕሱር ናይ ሓሶት ፕሮፓጋንዳ ሓድሽ ከም ዘይኮነ ኣገንዚቦሎም ወኪል ድምፂ ወያነ ትግራይ ካብ ሓራ መሬት ትግራይ ብተመሳሳሊ ህዝቢ ትግራይ መሰል ዓርሰ ውሳንኡ ንምርግጋጽ የካይዶ ኣብ ዘሎም ፍትሓዊ ኩናት ኣንጸባርቕቲ ወተሃደራውን ዲፕሎማስያውን ዓወታት ተመዝጊቡሎም እዞም ክሳብ ሕዚ ዝተመዝገቡ ዓወታትና ዘላቕነት ክህልዎም ድማ ሕዚ እውን ወረርቲ ሓይልታት ብቐላጽም ህዝብናን ሰራዊትናን ተዳዒኾም እንትድምሰሱ ጥራሕ እዩ ክብሉ ሓደ ላዕለዋይ ኣመራርሓ ውድብን መንግስትን ትግራይ ገሊጾም ኣለዉ ዝርዝሩ ወኪልና ካብ ሓራ መሬት ከም ዝስዕብ ከቕርበልና እዩ ህዝቢ ትግራይ የካይደ ዘሎ ኩናት መንተፈትሕን ርትዕን ስለ ዝኾነ ኣብ ኩሎም ዓውደ ግንባራት የመዝግቦም ዘሎ ወተሃደራውን ዲፕሎማስያውን ዓወታት ናይ ህዝባዊ ኩናት ኣብ ዝኾነ እዋን ብዝኾነ መዐቀኒ ህዝቢ ዘይሰዓር ምዃኑ ዘረጋገፁ ጭቡጣት ዓወታት እዮም ሰራዊት ፋሽስት ኣብዪ ኣሕመድ ባዕዳ ወራሪ ሰራዊት ውልቀ መለኸ ኢሳያስ ኣፈወርቅን ተስፋሕፋሓቲ ወረርቲ ሓይልታት ህዝቢ ትግራይ ከም ህዝቢ ንምጽናት የካይድዎ ኣብ ዘለው ዘርኢ ናይ ምጥፋእ ኩናት ኣብ ኩሎም ግንባራት ሰፍ ዘይብ ዲፕሎማስያውን ስዕረታት ይግምገሙ ከም ዘለዉ ዝገለጹ ሓደ ላዕለዋይ ኣመራርሓ መንግስትን ውድብን ትግራይ ሕዚ እውን እዞም ወረርቲ ኣረመናውያን ሓይልታት ካብ መላእ ትግራይ ንምፅራግን
مليخا نمرمساسن اتقلف عقمن أبن قد عهد بتقرأين جقنا سراوتنا تدرخ أي خبلو أجنزيبهم. أي إسرائيل وارو وتدرو حيلي أو تزلو ولا يدق حتى نحسنتن ريتن كاو تقرأي كوس لا فسمة حسب فرد حسب الحصان ولا يكون عقب ولا يصحلو سانكشن ولا يقورلو حسب يوصل سراوتو يوصل في البحرين هي منكستي مفلات يبلي مالك قد كون خلقت لها أو نوع المحامية بسرونا دكان هي دبلوماسية دقات ترى وستعام مسألة كيز مصندر وستعام هات تدخيمه سمع كالا أتسمع وستعام هات تدخيمه أي مسرحة عن حرات حتى له خيره لك فكر تركبها فلذن كارنا يمكن خلنا يمقارنا عام سرد اللدي سمع ذا المحلي فلذن أتذكر عن خطر لها أبدا أفهم معنا فلما تغزل فقبلنا في كل احنا بحزنا جبهات قلنا كنا يدبلوما شخص حكي هو اشتغى حده كل علامة محزنين حزني كلا يدب معنى مسرح عامها العوين قدام زو السنة ذو المالك فنذكر كيلنا كل علامة ذلوه وعلنا كما زو انتفق على السمع درانا خند الرياض نقول رغنا فرز غنى زي عبيدك عفترنا له خنا يدب ما سألنا بعض اللي يبقى خنا غينه ورطبعنا أو سبيل خواز نبر واحد هزوي وظل حالي بس الحمد لله أكل حالي تخارى خير صغر له وارحب وصلحوا تأمر كوين وامسر ذلو قالوا غوله هذا هم خنزلوا سيحام زي مالك سلسة أستاذ صبوي حاوتي قن فرساني أغمنا قد فزون أنا لا فزون فروتنا أسقوا سرحت هذا عقم أمرك خوام قوصف خوصي قوصوك أقول أنت خدم ساسي مطفئة مازال مستوفي هنا ود أمر بسلامة من قبي الدبلوماسية من قبي السرع ينزل له ما راح يكون أقول تحدثها تبقى هنا ويسكر زوم أرمنيان ورد حيلتات حزب تقرأي كبتن بزي مرح اخترفن بدغنة دحرة سنساني لو خطرف يكايد وزن له ورار مخانو زحبرو وتمدع عليها مارحة ودون من قسم تقرأي الحزوان مساز مران كرامات الموتا وتزاميدو حرسينا خي حرسن خي زرن أبل علي وصحو وزن له تقطات أزجم كبرت ولا انتغنو حدوون قن حرسينا نزوم ورد حيلتاتنا مكان حارس الله صالسو أزمر وكزمر كم زلوو أتحساسي بهم تخذت بحري مخان فرديو فكرنا يتغرس المسوات وأن ترد حرسينا هل يخو لا سنة لا نزل لخدمتي قراتو على سالسو غيريو هذا تخدم فيه وقتك أدخل نزل كبر له هذا يقول ليس يسن عاوين حاول مش بات مالتي لا تقرنا ليس يسن عاوين نحفره لنا مالتي معناته بتخناتي وتبرو خلص يقرنا وني كنا نحطهم نصلوا نحن هذا ما بأثره حرسينا يكونون عند حرسة انتهوا وتقرنا فوق تسعره نعملك فلذي أرجع صدقنا هاي سعرنا صدقنا عن حفظنا سعر كركوينا حرسينا الغنى سعرنا تتحسن ظهروا يقبر غيره قرأت صمع يحضر ما تتكلم فيه نحن غناتون تقرأ في الخوض صباح كمان الصهب وعصري غنب أرسل عرسة وسنة زبار وحتكاوي محضرنا أفتكونس ولا بكنا منا عرسنا غير غنبر لغير حقب خلونا الحبب ايه حرسنا القصة زبار قبع المسامة منها تقرأي تزفر السرعة كنا نبر هزموانا وكنا رب الله صلاتنا ويكرمنا اعلان وعلان خلص خرافة لا مستعرنا برسل ذلنا خلص أقبات تزاوروا أخرم تزيعة من حشة من قبل رأته أعطت خدافع في غد حساس الدلي دخلوا قد ما منسي تقرأي سكاب حزيب هنا تقارسة كم زمت أزحبروا وتمرع الله يمرا رحام حزبون أبا كلمة جنبارن دجن فينو زمزقوهم زلو مستنكروا عوتات كبر المسلمين يقبوا دحر مبال والله إدمات منسينا بسروا تنبرا ورد حيلتات ملي خان مباري كايد زلو زيت حلل قالسي قالوا يقبع أخذلو قالسهم وكل دمتوهنا تقرأي كاب حرام ريت تقرأي زيننا حزون النقاط اليوم
فاشستي أبي أحمدن مشاركة زخنون حيلتات وررتن أبلع لحزب تجراي تزارب كايو زي ودع معليا زي بلون زي رسعن قفعتات كم زفت أمو مهور محبرة وساينسن صحفي تاريخن ممهر مولورك كيدان مريم قريت أم اللوم يخون دا أمبر حزب تجراي أبز حتر أوان وشتو عم معراريو الناتر نعن النات عوتني متس كم زلون نسألعتو دماج إنكي كم زأتور لو من زحبرو ممهر مولورك نحزب تجراي دما انقوع نبرحانة تنسائي أبصحكا إلو ملو تمنا أسي حزون تي ستركو هلا في النت تزاويرهم مريهم نفتز دل مودعتها وتحوهم وانم إمنة اللاني نحنا ون كم تزحلفنا يو مساعتهم ندقفنا اتناي تقرأ من قدي نبصنعون وحسن من قدي كن وسلنا زول إمنة اللاني نخلو قال سنا زدقف أو قال سنا سادف بملو بحوارم كعوزحكم كلهم مدلي ملوك علم حتى ممهر مولورك دحر زيناك نقربلكم ينام بارلمان انجليز اب تግራይ يكايد زلو كينات تطون مبال منግስት የታ ሀገር كلهم ኢኮኖሚያውን ዲፕሎማሲያውን መማረጻት ንኽጥቀም አተሐሳሲቡሎም ፓርላማን እንግሊዝ መንግስት የታ ሀገር ነቲ اب تግራይ يكايد زلو كيناتن ከቢድ ጥሕሰት ሰብአዊ መሰላትን ተጣውን መባል በብርቱዕ ንክሰርሕ በመትሕሰሳብ መንግስቲ ነቲ በሰንኪ ኩናትን ጥሕሰት ሰብአዊ መሰላትን ዝተፈጠረ ሰብአዊ ቅልውላው ደውን መባል ኩሎም ኢኮኖሚያውን ዲፕሎማሲያውን መማረጻት ንኽጥቀም አገንዚቦም አለው በተወሳኺ ፋሽስቲ አቢ አሕመድ ድሕነት ዜጋታቱ ዘየኽበረን ተኾይኑ መንግስቲ እንግሊዝ نمتنات عليه تزملكت جونوسايد كونكشن تطقيمو سغومتي نخوسد اب تግራይ زتفصمو غبنات بناصا اكال تصاريو غبنኛታት ድማም ናብ ሕጊ ንኽቀርቡ ምዝምልከቶም አካላት ንክሰርሕን እቲ ፓርላማ ከም ዘተሐሳሰበ ቢቢሲ አፍሊጥሎም خبر وزبانا ورچ زي سكلو دومو تاريخ نو دومو حبرنا زي حسس بزلولو هالواتنان دحننتنان بقلص امن قلزمنا زي يطوى بحيلي من قد نتحكم عنا صغرو ببلحات نصغرو بعقلي اب مودتام فليل اخ امريكا اب قرن افريكا جيفري فيلتمان اسو بعداو سراوت والقملاخ اساس افورقي كاب تግራይ بقلطف نخوص ጥሕሰት ሰብአዊ መሰላት ተጣው ንኽብልን ሰብአዊ ሓገዝ ድማ ናብ ኩሉ ንኽባጽሕን ትኹረት ሂቦም ንኽሰርሑ ሴኔተራት ኣሜሪካ ኣተሓሳሲቦም ሓሙሽተ ሴኔተራት ኣሜሪካ ኣብ ቀረባ እዋን ፍሉይ ልኡኽ ኣሜሪካ ኣብ ቀርኒ ኣፍሪካ ኮይኖም ናብ ዝተመዘዙ ጄፍሪ ፌልትማን ኣብ ዝጸሓፍዎ ደብዳቤ እሱ ብባዕዳዊ ሰራዊት ውልቀ መላኽ ኢሳያስ ኣፈወርቂ ካብ ትግራይ ብቕልጡፍ ንኽወጽእ ኣብ ትግራይ ጥሕሰት ሰብአዊ መሰላት ተጣው ንኽብልን ገበነኛታት ናብ ሕጊ ንኽቀርቡን ሰብአዊ ሓገዝ ድማ ብዘይ ገደብ ናብ ኩሉ ንኽባጽሕን ኣበርቲዖም ንክሰርሑ ኣገንዚቦም ኣለዉ بزيكازي إثيوبيا بخوينات نغرچتن ኣብ ትሕቆነሉ ዘላ ኣብዚ ሕዚ እዋን መንግስቲ ፋሽስቲ አቢ አሕመድ መረጻ ከካይድየ መባሉ ተቀባልነት ከም ዘይብሉን ቅድመ መረጻ ድማ ሃገራው ዘተከካይድ ከም ዘለዎን እቶም ሴኔተራት ከም ዘተሐሳሰቡ መርበብ ሓበሬታ ሴኔት አሜሪካ አመልኪትሎም እንባርከስ ዝኸበርኩም ተመልከትና ንሎሚ ዝሓዝናልኩም ዜና ኣብዚ ወዲና ለና ኣብ ካልኦት ተመሳሳሊ ዛዕባታት ተመሊስና ክንጋንኢና ክሳብ ሽዑ ሰላም حلواتنا ندحننتنا بقلصمنا تግራይ تسعر هبرلومي تلاوي نقاح الفي كمبر بالكنقاح هبرلومي تلاوي سلام تعنا بالله كبراتن فتواتن تخطاتلتي دمطيان تግራይ لمعنتي بعد فاسيكا مهنيات بمغوار هذا عبي غاشا ببركت لولو محوراو ميدياتات كمونا بستفلاليو زعواتات تحتون بزح غزه حلواتو تحتونا زنوركم غاشا يزمصيلخو كاب مريت تግራይ مالتي سلازي غاشانا بعد فاسيكا مهنيات بمغوار ملختي كحلفلنا ينا عديمنا يا زلنا مالتيو ياو كمتي اب مأتوي ونزللخو ابونا صحاف تاريخ انت مالامارن كمون ناي مرزا تግራይ وانا كومشنر زنوره ممر مولورق كيدان ماريام لمعنتي بعد فاسيكا مهنيات بمغوار ملختي كحلفلنا عديمنا يلنا مالتي ممري انقع تراخونا انقعون صحكان بعد فاسيكا امين انقع يربحنا ياو لبزبن 2010 سلستن بعد فاسيكا كم تقدم زي كون غيرنا انا نخبر زلنا افتي عبيت بعلاتنا كاب حدار
ጀሚሩ ካብ መወዳእታ ጥቅምቲ ጀሚሩ ክሳብ ሎሚ ኣብ ልዕሊ ትግራይ በፂሑ ዘሎ ዓበይቲ በደላት ብየማንን ፀጋምን ተላዒሎም ዝገበሮም ዘይብሎ ግን ብጉጉይ መንገዲ ናይ ዕሽነት መንገዲ ክባል ይኽእል ተኸቲሎም ትግራይ ንምጥፋእ ዝዘመቱ ሓይልታት ብዙሕ ሽግርን መከራን ዘውረድሉ ሰዓት ኢና ንርከብ ዘለና እዚ ናይ ሽግርን መከራን ግዜ ኣብ ልዕሊ ህዝብና ተዛሪብካዮ ዘይውዳእ ፅሒፍካዮ ክውዳእ ዘይኽእል ኣብ ታሪኩም ክርስዕ ዘይኽእል በደል ኣብፅሖም እዮም ህዝብና ቀትርን ለይትን ኢሉ ዝለፍዐሉ ንብረቱ ተመንዚኡ ህይወቱ ከም ሓደ ተራ ነገር ፈቅዱ ዝሓልፈሉ ዘስካሕክሕ መንገድታት ንኽውዳእ ተዋዲዶም ሰሪሖም እዮም ናይዚ መንቀሊ ክንዲዚ ዝኸይድ ዓበይቲ ምክንያታት ነይሩዎም ንምባል እውን ዝከኣል ኣይኮነን ስለዚ ህዝቢ ትግራይ ኣብ ዝኸፍአ ናይ ጥሜትን ድርቅን ግዜ ኣትሎ ዝረስዖ ተቃሊሱ ዘሰኮኖ ናይ ፀገማት ግዜ ሓሊፉ ናብ ፅቡቅ ረህዋ ከይደ ዝበለሉ ሰዓት እሞ በታ ዘለቶ ድማኒ ነቶም ጎረባብቱ እውን ከይተረፈ ዘማቐልን ተመክሮ ዘካፍልን ኣብ ዝነበረሉ ሰዓት ተገልቢጡ ብዙሕ ፀገማት ንክበፅሕ ተገይሩ እዩ ነዚ ዝገበሩ ዕሱባት መራሕቲ ኢትዮጵያ ነዚ ዝገበሩ ዕሱባት መራሕቲ ጎረባብቲ ሃገራት ነዚ ንኸውን መሲልዎም ተሰለፉ ዓያሹ ጎረባብቲ ኩሎም ኣብዚ ናይ ጥፋእትን ናይ መከራን ግዜ በፂሖም ኣለው ኮይኑ ግን ካብ ጥቅምቲ ሕዳር ንድሓር ህዝቢ ትግራይ እቲ ዝመፅእ ሓደጋ ከመይ ገይሩ ክውገድ ከም ዘሎ ስለ ዝፈልጥ ከምቲ ዝብልዎ ዝነበሩ ውሕዳት ኢኹም ዝብልዎ ብኡ እውን እምነት ተሃንዲዶም መፅኦም እተን ናይ መጀመርያ ዋርሒ እውን ከቢድ ሽግርን መከራን ሕሊፈን ግን ኣብ ውሽጢ ሓፂር ግዜ ህዝቢ ትግራይ መሊሱ ተወዲቡ ናብ ምንጣር ዝኽእለሉ ግዜ በፂሑ ሕጂ እቶም ፀላእቲ ዝበሃሉ ንባዕሎም ክሳብ ዝጨንቆም ካበይ ዝመፀ እዩ ኢሎም ከምቲ መጀመርያ ስኢሎም ዝኣተውዎ ዘይኮነስ ምስ ኣተው መውፅእ ዝሰኣንሉ ኩነታት እዮም በፂሖም ዘለው እዚ ቀሊል ግዜ እውን ተርፈናሉ ማለት ኣይኮነን ግን ሕዚ ህዝቢ ትግራይ ካብቲ ዝነበረ ሰላማዊ ኮይኑ ተፀበየ ግዜ ብስ ተፈለየ ቅልፁ መልዒሉ ፈቀዱ ዝመፀ መከራ ተፃዊሩ ይሓልፈሎ ስለዚ ሕዚ ዳርጋ 6 ኣዋርሕ ገይርና ኣለና ትሻድሻይ ወርሕና እውን ኣብዚ በዓል ፋሲካ ዝኽበረሉ ግዜ እዩ ዝኒአ ብዙሕ ዓወታት ይረኣየሎ ብዙሕ ዓበይቲ ነገራት ይፍፀመሎ ኣብዚ ሕዚ እዋን ስለዚ ሕዚ ኣብ ህዝቢ ትግራይ ከም ሓደ ሃይማኖታዊ በዓል ዓብይ በዓል ፋሲካ ዝኽበረሉ እዋን ህዝቢ ትግራይ ዓብይ በዓሉ ስለ ዝኾነ እንኳዕ ዓወት እንዳረኣኻ እንኳዕ እንዳተርናዕኻ ናብዚ በዓል እዚ ኣብፅሓካ ኩሉ ይደሊ ኩሎም ነዚ ቃልሲ እዚ ዝሕግዙ ዘለው ብዋናነት መስዋእትነት ብረት ዓጢቑ ዝዋጋእ ዘሎ ሰራዊት ትግራይ ካብ ቦታቱ ዝወረሰ ጀግንነት ይደግም ዘሎ ሰራዊት ትግራይ ከምኡ እውን ብዙሓት ዲያስፖራ ትግራይ ኣብ ናይ ዲፕሎማሲ ውግእና ብካልኦት ሃገራትን ከባብታትን ዘይተረኣየ እርኑብ ዝኾነን ስሙር ዝኾነን ናካይዳ ገይሮም ነዚ ዲፕሎማሲያዊ ዓወታት ንምጉንፃፍ ብሓደ ከም ዝኾኑ ብምርኣይ ካብ ተፈላለየ ማእዘን ናይ ዓለም ኮይኖም ዝዋግኡ ዘለው ኣብ ውሽጢ ሃገር ዘሎ ህዝብና ኣብ ትሕቲ መንጋጋ ፀላኢ ኮይኑ ዝነብር ዘሎ ህዝብና እውን ዝገብሮ ዘሎ መዓልታዊ ቅያ እዚ ኩሉ ዓብይ ዘሐጉስ ስለ ዝኾነ ንኩሎም እንኳዕ ናብ በዓል ትንሳኤ ብሰላም ኣብፅሓኩም እንዳበልኩ ከም ናይ ልምዝበን ከይኮነስ ኣብ ዝመፅእ ግዜያት ብሓደ ብዓወትን ብድምቀትን ነኽብረሉ ግዜ ንኽህሉ ይምነየሎ በዚ ኣጋጣሚ ብዙሓት ሰባት ብዛዕባይ ይጥይቁ ምዃኖም ርዳእ ያው ከምቲ ናይ ሓደ ትግራዋይ ዘጋጥሞ ንዓይ እውን ኣጋጢሙኒ ኣሎ ስለዚ ብዝኽኣልናዮ ኩላና ዝኽኣልናዮ ክነውፍእ ኢና እቶም ኣብ ከተማ እውን ገጢምና ንቃለሶም ዝነበርና ዕሱባት ብወገንን ብዓሌትን ከፈላለዩና ዝደልዩ ዝነበሩ ዕሱባት 2-3 ወርሕን ከየገልገሉ ፈቀዱ ውርደት እንዳተሸከሙ ናይ ምዕሻዊ ካልኦት ህዝብታት ወይ ካልኦት መራሕቲ ኮይኖም ተሪፎም ኣለው እዚ ጥራሕ ኣይኮነን ፅባሕ ኣብ ልዕሊ
ደቆም ንባዕልቶም ሰፍ ዘይብል ውርደት ከምዝ ጉልበቡ ፍሉጥ እዩ ትግራይ ከዓ ነዚ ኩሉ ነገር በዲሃ ከም ትወፅእ ዘጠራጥር ነገር የብሉ ህዝብ ትግራይ እዚ ኩሉ ዝወረዶ መከራ ንዳሕራይ ካሊ ንሕን ሓቦን ክፈጥረሉ እምበር ከምቲ ንሳቶም ዝሓስብዎ ክጠፍእን ክፅንቀቕን ዘይኽእሉ ምዃኑ ርግፀኛታት ኢና ስለዚ እቲ ሕዚ በፂሕናዮ ዘለና ደረጃ ሪኢኻ ኣብ ዝቕፅል ብካልኦት ብዙሓት ምድላዋት ክሳብ ንራኸብ ንኩሉ ነዚ ቃልሲ ዝድግፍ ኣብዚ ቃልሲ ዝዋሳእ ዘሎ ህዝብና መራሕቲ ውድብ ተጋደልቲ ሰራዊት ህዝቢ ትግራይ መናእሰይ ኩሉ ሻብ እዚ ዓብይ ነገር ስለ ዝፈፀሙ ንኣዳይ ከም ቀደመይ እውን ኣብኣቶም ዓብይ እምነትን ተስፋን ዝነበረኒ ከም መናእሰይ ሕዚ እውን እቲ ዝተረከብዎ ሓላፍነት ተፃዊሮም መሪሖም ናብቲ ዝደሊ መወዳእታ ከብፅሕዎ ምዃኖም እምነት ኣለኒ ንሕና እውን ከምቲ ዝሓለፍናዮ ምስኣቶም እንዳደገፍና እቲ ናይ ትግራይ መንገዲ ናብ ፅኑዕን ውሑስን መንገዲ ክንወስዶ ኢና ዝብል እምነት ኣለኒ ንኩሉ ቃልስና ዝድግፍ ኣብ ቃልስና ዝሳተፍ ብምሉኡ بحوار مقعد حكم كل مدل يعني خبرت يا ولي ممر ملورك كيلان مريم أبونا حاونا ممرنا صحف تاريخ ممر ملورك كيلان مريم عنون دقيمة بشم حزب تجراي بتي أوش تعدن أو دقن خوينو ناس أنها حزب تجراي زك على سلو قاتل ليتن قاترن زكوا شحزلو حزب تجراي تجرا لا تجراي بحفشة بشم الدمزو عن تجراي ونوكله انقع بصحكة بركزول مساعات تمسع حالنا لها الغزالي بركزول سرحتي نسرح من خلف الله حزبنا من خلوت سرحته مالتي سلازي خبرتي أولنا ممري دقيمة انقع بصحكة انقع بحوار بصحنا نبع الفاسكة يغني اللي تجراي توس تجراي حملها هاي ما سي طريقها هاي